آجی چطور هستی؟ خوبی، جان تو جور، بخیری؟ جان تو خوبه؟ بخیر، جان تو جور. ما بسم دی بخته. خدا تو را آسوده کنه، خدا تو را نگاه کنه. تشکر. همینجی به جرگه میشین؟ نه نه، نیست، خوب جه. دوستا سلام، انشالله که خوب باشین. پسم آمدم بیخ میز مادر. پیشنه دفعه ویدیو مهربانی گرفته بودم بس پیش. چطور هستی دیگه؟ خوبه، شکر. شما خوبین؟ تشکر، زنده باشی. دست پا چطوره؟ خوبه، شکر. دختر چطوره؟ خوبه. هستین دیگه مینجی؟ آره، هستیم اینجی. خب. ده کجا بری آدمی بی آدم؟ نی. ما گفتیم سنگ ماشا اونجا جای پیدا کن بین. نمادین. سنگ ماشا پیدا کن، نگو جای بخش بار اول خو داره. یال که نمیشه. یال نمیشه. آره. ناوقت شده نه؟ آره. اگه گو جای خوب پیدا کن میم اینجا. خب. سه، انشالله باش سر کنیم کار میشه نه؟ خوبه. آره. یه ما خودم پیمند داشتم، از پیمندو، از کارم مندم نه؟ آره. همینجا قدر کار نیه؟ چطور کار نیه؟ تو چه کار می‌رسی اینجا؟ اون سرزمی یک مشتا علف، یک دو دانه گوسپند ره. آره. قد امزو از دره دیگه. قنجقه اونجا. بس میگه پایم درد. آره، چیز کار کنم. تنه دفعه همون روپی تو رو خدا تو رو نگاه کنه، خدا تو رو خیر بده. از شما کم نکنه، خدا شما رو موفق کنه. تشکر. همون رو بردم دکتر، رفتم چی دال بودم. خب، خوب شد. پیشنه دفعه آمدم قدر وضعیت شم خراب بود. این دفعه آمدم خدا شکر کم خوبی. اون امور دولت سرش مورد بلا قضایش، من بردم دکتر رفتم، دوا موا بردم، زو پس کم خوبتر شدم. یعنی خبر نم دایپاچیم سرم درد نه قدر. سرم درد نه، پایم درد نه، کمرم که درد نه، شدید. من سرم درد نه. امو دردی بغل موقعی تا قنجقیت نکنم، تا بالم بغلم درد نه. بغلم تا بال درد. خب پیش دکتر رفتی چی؟ تاثیر نکرد دوایشی؟ خوب شد، بازم خوب شد. خب بعد از آل تیر بودم، بازم خوب شد. آره دیگه قشی تا دکتر بردم، امو رو باقیمنده‌ش یک بوجیارد گرفتم. خب، خوب کردی. یال چیز خل دارین ده خانه؟ حال دیگه خل نداره. ده ما زیر کو نه روپیه، نه خرید کردی، نه دیگه. آره. منده روی ده دربار خدا، خدا شما. امو خوشه شما یا خوشه کوییه نه؟ نمو. آره، این خوشه خانه دیگه. خو، شما نیه. آره، او ده خانه دیگه. خو جای. خو دوستای عزیز، دفعه پیش آمدادیم بیخ از مادر، ویدیو مهربانیش گرفتادیم. دیگه این مادر کس را نداره، فقط خودش و دخترش ده میجده خانه تنهایه. دیگه نان‌آور خانه نداره. شما لطفاً بلدی میز مادر کمک کن، ما کمکاش را بیرم، بلدیش خرج زمستان بگیرم. دیگه خودش همیشه مریضه، پای درده، دیگه همیشه خلاصه پیسه لازم داره. از خاطر ازی که خودش مریضه، باید پیش دکترم بره همیشه. خب مادر جان، امروز هم یک کمک پیسه آوردم بلدیت، خب؟ خدا تو را، خدا تو یک مقدار کمک. خدا تو یک برار از ما را یک ده آوردم میمیر، خب؟ خب شکر، خدا برار تو نگاه کنه، خدا اور قدر بدیه. خدا شما را نگاه کنه. خب مادر، از طرف محمد از استرالیا مبلغ شی 7610 افغانی، نمبر حواله‌ش هم 869 22 نظری را یک ده، خب؟ خب. خدا اور عمر بدیه، خدا اور قدر بدیه. الهی آمین. ای 1000، 2000، 3000، 4000، 5000، 6000، 7000، 7500، 600، 600. خب. الله خیر. بگر خواجه. خدا شما را نگاه کنه، خدا شما را قدر بدیه، خدا شما را قدر بدیه. بگر خواجه. خوبه. اگه چیز گرفتنی داشتین، مواد خوراکی چیزا وار بگیرین. آره. دیگه کمک پیش تو باشه، از خاطر که خدا شما را نگاه خود لازم نشنه. آره، آره. خدا شما را نگاه کنه، خدا شما را از مو نگره، خدا شما را وقت خوش داشته باشه، جانی جور داشته باشه. ننی لالا یو گل کد مادر استی میگه ما باچندریم جواد نام داره. خب. آره. بچه از ما که بود که اون دور کوتاه رفتک دا وقت خون کد که او محمد تقی نام داشت. ده کجا رفت؟ دا غرق کد، ده میاوی جلگه سید آمد. قد زوزدا رفته. ای، او چقدر بود؟ 9 ساله. ای بچه. 9 ساله. خدا صبر بده. اون دو بچه رستر بود دیگه. اون سوخته تفته رفته پیش خدا. خدا رحمت. یالی چای بیرم یا خانه مری چای مخوری؟ چای نمخورم مادر. مورم، ناوقت شد، شاو شد. خدا شمور نگاه کنه، خدا شمور نگاه کنه، خدا شمور قدر بیدیه. هر کس که می پول را ریی کده، خدا اقبال ازو ر بلند کنه، خدا شمور موفق کنه، خدا شمور نگاه کنه که شمو مور مد نظر داشتید، شمور خدا جان مد نظر کنه. تشکر مادر جان. دوستای عزیز، لطفاً دست از مادر رو بگیرین، اینا بی سرپرست هستن، کس رو ندارن که آره، کس متوجه از اونا باشه. دیگه شما کمک خو ریی کین، ما هم گرفتم میرم دوباره ویدیو تهیه میرم و نشر کنم. خدا تو را نگاه کنه، خدا شما را نگاه کنه. خدا نگهدار شما. تشکر مادر. قوم از مو که هسته، اوتر آدم نیه که غریب غربه خو چیز کنه. یعنی نمنی کمک سنگ ماشه را که رفته نیا که پیش خانه فولر استه یا صاحب دکانه آورده. به مو خدا قسم اگه مو یک خورد چی ده چیم دیده. توکل به خدا، انشالله که دوستا کمک ریی کد میرم بلده. خوبه، خوبه. خدا تو نگاه کنه، خدا شما رو وقت خوش. تشکر مادر، زنده باشی. امی ره کو قدر یه مالی دم خریدیم به خدا، یعنی خدا رو شکر. آره، یک جور بیرم امی ره کو خود من دوانم. ایلاد ندارم یا نوشم دوانه نه. آره. آره. خب، خداحافظ مادر. خداحافظ. چای نموخوری؟ نه، تشکر، موریم، ناوقت شده. خداحافظ. خداحافظ.